Each time you do it, you have to replay that. المهم بدينا. Adapt ما اعرف شو. Okay. المهم منو تكره اكثر من شخصيتين؟ صعب. يمكن مي هذا مي، يمكن مي. بس the pure cancer يعني كذا wins. المهم بداية قوية زينة من سناك. قال انا بكمبر. Okay, jab no punish. Okay. هل بيسوي العمل ديالي؟ لا، ديالي. Okay, random up smash. Up smash hits. يعني كان got an option not to feed. Nice. ال advantage بعد عند سناك، بس يعني تعرف هذه الشخصيات هذه الرح percent. يعني اذا ال grab ماله okay nice. ما اعرف اذا ال forward smash هذه misinput ولا okay. كان ال forward smash ما تذبح على ال percent، ما اعرف ايش تسوي. Okay هالشي كان obvious انضرب فيه. انا ما اعرف شو هالسوى ترى. هل انتحار؟ انتحار. لا لا. هي عارف من ال frame dropping frames. مب من ال فريمات، من ال capture card ولا من شيء شي. Okay هل بنشوف ديرة death؟ عشان ديرة death بس شفنا كومبوات. Okay nice reflect. Kills at zero. Zero يعني. كان a lot of damage. ما اعرف ليش ما تستعمل up B، ما يعرف يستعملها. بموت. اوه okay ضرب بظني بال wicket. Okay ما موقف حرج شوية، يعني لازم ناخذ clean stocks. Okay clean stock 126. Still alive after the down B. Okay. حاول يقرب. ما ادري ايش سوى فرناشة. Okay, nice reflect. Okay, شوف انا ال percent بعد في okay. أوه. 120 112. Okay, يمكن لو خلى ال stock الحين يمكن عنده يعني يقول يجيب ال 80%. Not a lot of percent. نسوي punish حق ال jab. لاحظت ما jab يعني شو punishable. ما اعرف اذا ال shield grab مال بالقسمة هذا وايد تعبان انه ما يسويه. Okay, ما.